حبیب اللہ محبت سے پڑھنے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ کیا بات مدینے دی کیا بات مدینے دی ساری دنیا کھا دیے بولو خیرات مدینے دی ساری دنیا کھان دیے خیرات مدینے دی ہر سال کی طرح آہا ٹاؤن کے احباب اور قاری صاحب پروگرام الحمدللہ اس کا اہتمام کیا جاتا ہے پچھلے سال بھی اس سال بھی آپ زیارت کر رہے ہیں آپ صدارت فرما رہے ہیں کوئی بھی زبان خاموش نہ رہے محبت سے پڑھیں گے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ جشن میلاد آیا کملی والے دا رب میلاد منایا کملی والے دا رب میلاد منایا کملی والے دا جشن میلاد آیا کملی والے دا رب میلاد منایا کملی والے دا بولو رب میلاد منایا کملی والے دا سرکار جشن میلاد آیا کملی والے دا رب میلاد منایا کملی والے دا اللہ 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 جشن منایا کملی والے دا جتنا جشن منایا کملی والے دا رب میلاد منایا کملی والے
رب میلاد منایا کملی والے دا رب میلاد منایا کملی والے دا قسم خدا دی مشکل میں تو دور ہو گئی قسم خدا دی مشکل میں تو دور ہو گئی قسم خدا دی مشکل میں تو دور ہو گئی قسم خدا دی مشکل میں تو دور ہو گئی جب میں واسطہ پایا کملی والے دا جب میں واسطہ پایا کملی والے دا رب میلاد منایا کملی والے دا رب میلاد منایا کملی والے دا رب میلاد منایا کملی والے دا زہرا پاک دے بچیاں تو میں صدقے جاں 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 جنہ دین بچایا کملی والے دا جنہ دین بچایا کملی والے دا کملی والے دا سرکار کی آمد مرحبا ماشاءاللہ تعداد زیادہ ہے لیکن آواز کم ہے ہاتھوں کو بلند کر کے حضور کی بارگاہ میں خراج عقیدت پیش کریں سرکار کی آمد مرحبا دلدار کی آمد مرحبا آقا کی آمد مرحبا داتا کی آمد مرحبا مرحبا یا مصطفیٰ مرحبا یا مصطفیٰ مرحبا یا مصطفیٰ مرحبا یا مصطفیٰ جشن میلاد ہے آیا کملی والے دا بولو رب میلاد منایا کملی والے دا ایک کلام میں پڑھ رہا ہوں اور یہ کلام یقیناً سب کو آتا ہے مل کر میرے ساتھ پڑھیں گے انشاءاللہ سونا